ماذا؟ اللهم صل على محمد وعلى محمد. التماس دعاء حجت خدا. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. من ساعة الليل والنهار وليم وحافظا وقيد وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقتون وتمتعه فيها طويلا. الله چودن دی عزت واسطے ذکر پاک قبول فرما. تو سعی زدار مومن مومنات دا اس پاک ذکر تے ٹر آیا میں کہ ڈرپٹی میں تو پہلے جتنے پڑھ گئے میرے با جتنے پڑھ سن سارے دی حاضری قبول فرما. بانی مجلس میرے بہت ہی پیارے بھائی ذاکر اہل بیت بھائی موسر رضا تھیم صاحب بھائی ناصر رضا تھیم صاحب ملک دونوں بھائیاں دی ملک پر خلوص صفی عزا وچھائی باہروں بادشاہ اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرما. ملک نال پتراں بھراواں خاندان دے آباد شاد فرما. اول آخر دعا صبح شام دعا ہر نماز دعا ساڈے بارہویں ہادی حجت اللہ عین اللہ بقیت اللہ و یوسف سیدہ دی ظہور تاجیل فرما. اس سارے نو زیارت قابل بنا برحمت کیا رحم رحمین. اللهم صل على محمد وعلى محمد. عبادت کرو اونچی صلوات تلاوت کرو. اللهم تھوڑا پڑھو بنیاز میرے بعد میں تو اچھے پڑھنا لے بھائی سجاد سنترا گڑھ صاحب تشریف فرما ہیں. میں انہاں دا مہمان ذاکر ہاں تے بانی دی اسیت وچ حاضری ہے. باقی میل سے لگدا ہے سارے تھوڑا میں ہی پڑھنا ہے. سفر میرا لمبا ہے تھوڑا ہی میں پڑھنا ہے. عظیم عبادت ہے ماہ رمضان دا مہینہ ہے کہ لاکھے جڑے بندے نہیں پڑھ رہے اونچی صلوات تلاوت کرو. اللهم صل علی محمد و آل محمد. نعرہ تکبیر بنیاز خالق دا نام بلند ہے بواز بلند نام چاہو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اسم اعظم ہے انج نہیں دوت بلند کر کے حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تلانت عزت آل رسول تے اچھی صلوات تلاوت کرو. اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن صلوات آواز دے ملالا تھا. الحمدللہ رب العالمین الصلوات والسلام علی من كان نبيا وادم بين الماء والتين الصلوات روك کھڑیا دیا ہے وقت سحری دا رکھ روزا. سبحان اللہ اللہ تڑی ہے قبول فرماوے. سبحان اللہ سونی ہے کتی نے حاضری مقصد ہے اے ذکر مجمع دا محتاج نہیں. اس وطن دے عظیم لوگوں پردے دے اندروں ایک آئی بیٹھی ہے جدا اج وی پاسا بہوں زخمی دوسری آئی بیٹھی ہے جدا سر بہوں زخمی ہے تیسری آئی بیٹھی ہے جدا کان بہوں زخمی ہے. سبحان اللہ اللہ تڑی ہے قبول فرماوے. اس وطن دے عظیم لوگو اس گل کیتی ہے باقو محل سائن جستے اولاد کوئی نہیں پیو دے سامنے دے کیا دی کھڑیے میرا امیر بابا اے وقت سہری دا آرکھ رولا تے اتو وقت نماز گریب بی بی آدیا کیوں رک رک ٹردائیں ویچ ویڑے دے سدے
حالا نو کرم بھائی میں نو کرم بھائی بابا بسم اللہ کرم میں لکھ بھرا کا میں لکھ بھرا کا روک گھڑیا دیا ہے وقت سحری دا رکھ روگا تے اتو وقت نماز قریب ہے بی بی آدھی کیوں رکھ رکھ ٹور دے ویج ویڑے دے ڈس دین حالات عجیب بابا گمیل سائیں بابا آن سائیں قدمت تے اگلا کے اگلی ستر اکھڑ جانا اگلی ستر بی بی ایو جو یا کی ہے کوفے دی در دیوار ہی لیے ماتم کر کیا دیے کیوں وال وال ڈہ دے مڑی چادر کو تے اسلام دا پاک خطیب دیا میں نو پاک تھی گئے ساکوں نہیں تھی دی اے عید شیوار صدقے ہو جاؤں نو کرم بابا وقت نہیں اس دے بدل ایک میں ہور وینٹ سڑیں دا اللہ درجات بلند فرماوے بابا غلام بسائیں بوڑیاں لے دے او ستری تھیک پڑھ دے اندین جند پیو نو ٹوریاں نو دے گزرین تے گیا عید کرن او دیاں آدھی فضا عید دڑی سینی غش گل گئیا ویدی کیڑی گل ٹورے حسان جو عید پڑھا وڑ کی تے سینی ویر دے گل لگ گئیا جے تک نا والے ویر سنی دے سنیاں در دے دے دیا اللہ